السلام عليكم إخواني أخواتي متابعي قناة التحدي للتقنيات. إبراهيم يحييكم، إن شاء الله تكونوا كاملين بخير وعلى خير. بهذه المناسبة السعيدة لا يسعني إلا أن أقول لكم عيدكم مبارك، كل عام وأنتم بخير. تقبل الله منا ومنكم صالح الأعمال، وأعاده الله علينا باليمن واليسر والرخاء والصحة والهناء، ورفع عنا البلاء والوباء إن شاء الله، آمين أجمعين. نواصل على بركة الله في سلسلة الشروحات. تطبيقنا لهذا اليوم سيكون حول تطبيق في راديو. من خلال اسمه يتضح لنا أنه تطبيق خاص بالاستماع إلى الإذاعات ولا إذاعات الراديو. اخترت هذا التطبيق لما فيه من عدة مزايا أريد أن أتقاسمها معكم. راح نخلي لكم إن شاء الله رابط التحميل في صندوق الوصف كالعادة، وأنا سأذهب إلى متجر بلاي ستور. Galerie, paramthème, Google Sécurité Outils, Play Store, في راديو, radio en ligne et enregistrement. هذا التطبيق هو اسمه في راديو، خاص بالاستماع والتحميل من الانترنت. هذه هي الميزة الأولى، هي التحميل. راح نكتشف هذا التطبيق مع بعض. Volumétrie, désinstaller bouton, ouvrir bouton. نفتح التطبيق في راديو. في راديو، نسحب من اليسار لليمين. Open Navigate, في راديو, recherche. هذه خاصية البحث، ندخل فيها مثلا. Zone de texte, affichage du clavier français, France, asserti. مثلا نكتبوا بي بي سي عربي. BBC, espace, Q, A, R, B, O, I, G, C, arabique. مثلا Rechercher. Clavier français, BBC Arabic News Talk Web Radio, Royaume-Uni 56K. مثلا ندخل فيها. Clavier français, France, asserti, masqué. هذه بي بي سي عربية. كي نروحوا صندوق الإشعارات واش نلقاو فيها؟ Panneau de notification. هنايا صندوق الإشعارات BBC Arabique. بي بي سي عربي، اسم الإذاعة. نسحب Ajouter au favori bouton. أجوتي وفافوري، إضافة إلى المفضلات. مثلا نديرو داتاتي. V radio. Radio précédente bouton. Indisponible. الإذاعة السابقة غير موجودة لأننا مازال أول إذاعة. نزيدو نسحبو. Arrêter la lecture bouton. أغيتي لا ليكتير، إيقاف التشغيل. Radio suivante bouton. نزيدو نسحبو راديو سويفونت، الإذاعة القادمة واللاحقة. نزيدو نسحبو Commencer l'enregistrement bouton. كومونسي لونريجسترومون، يعني بداية التسجيل. إذا عجبك حصة ما ولا حبيت تسمع إلى حصة، راح تكليكي ولا تضغط على بداية التسجيل، يبدأ التحميل من الراديو إلى الذاكرة الداخلية. وهذه ميزة ما شاء الله. Fermer bouton. فيغمي إغلاق، مثلا احنا نغلقوه، نعاودو نخرجو منا V radio. ونزيدو نسحبو. Open navigation Draweb bouton. V radio. Recherche. ريشيرش، هذا هو البحث. Favori. فافوري المفضلات، ندخلو فيها راح نلقاو بي بي سي. Plus d'options. Classification. Apparence carrelage. BBC. Faptoglax. BBC Arabique. بي بي سي هذا وين درناها، هذه هي راهي في المفضلات. نزيدو نخرجو منها. Open navigation Draweb. V recherche. Favori. فافوري شفناها. Plus d'options bouton. بلي دوبسيون، خيارات أخرى، ندخلو فيها. Réveil. رافي، هذه ميزة ثانية. رافي وهي المنبه. منبه وظيفته مثلا أنا عندي حصة تبدأ على 11 تاع الليل، راح ندخل في المنبه ونديرو على 9 مساء. كي تلحق 9 مساء راح يشتغل أوتوماتيكيا. Minuterie de sommeil. مينيتري دو سومي، مؤقت النوم. مثلا أنا راهي 9 دركا تاع الليل، حبيت نرقد على 11، راني نستمع مام إلى رقدت بلا ما نفيق، داتني الغمضة. واش راح يدير كي تلحق 11 تاع الليل؟ راح يطفى اوتوماتيكيا. Planning.
بلانينغ، هذه خاصة بالتخطيط. مثلا أنا عندي حصة اليوم، رانا يوم الثلاثاء، عندي حصة راح ستأتي يوم الخميس. ندخل هنا نكتب يوم الخميس ونزيد الساعة إلى آخره. كي يلحق يوم الخميس راح ينبهني. ريغلاج هذا خاص بالريغلاج، الإعدادات. انفورماسيون هذه خاصة بمعلومات حول التطبيق. نخرجوا منها. Radio. Vous pouvez supprimer les pubs, bouton close bouton. هذه Supprimer les pubs, se débarrasser des publicités visuelles et soutenez le projet V Radio. Bouton هذه ما close bouton. تعنيناش مسح الإعلانات لأننا لسنا في النسخة المدفوعة. Explorer. Pays emplacement. بي اون بلاسمون هذه خاصة بالدول. ندخلوا فيها ضغطتين. Revenir en haut de pays. Recherche. Favoris. Plus d'options. Classification. Algérie. Afrique. Algérie. مثلا نصيبوا الجزائر. الجزائر واش فيها؟ Revenir en haut de la page. Tous les emplacements 65 radios. tous les emplacements 65 راديو. كل المواقع 65 إذاعة. يعني في الجزائر كاين 48 ولاية، يعني 48 إذاعة، زائد إلى إذاعة القناة الأولى، القناة الثانية، الثالثة، وإذاعة القرآن والبهجة وجيل فام والدولية، صافي 7، زائد ثقافية 8، صافي 8 إذاعات، يولوا 56 إذاعة. يبقاو لنا 9 إذاعات عبر الإنترنت، صافي 65 إذاعة. كاين نسحبوا Adrar Radio. أضرار. مثلا ولاية أضرار إذاعة واحدة. Inde Flin Radio. عند فلا إذاعة واحدة. Anti-Mouchin Radio. عين تيموشنت كذلك إلى آخره. هما مرتبين حسب أبجدية اللغة الفرنسية من الأ إلى الزد. Web Radio 9 Radio. ويب راديو 9 إذاعات، هذه خاصة بالإنترنت وليس خاصة بالولايات. ندخلوا فيها مثلا. Revenir en haut de la page. Web Radio. Alger Andalusia. الجزائر أندلسية. Serre orientale. الجزائر الشرقية. Serre. الجزائر. Serre. Serre. الجزائر. Serre Sahara. الجزائر الصحراء مثلا ندخلوا فيها. Chali Dialna. الشعبي ديالنا مثلا هذه خاصة بالشعبي. هذه خاصة بالشعبي. Arrêtez la lecture. نخرجوا منها. هذه على سبيل المثال. Tindoufin Radio. تندوف. Tebessin Radio. لسا. Sidi Bel Amer. Cédin Radio. Ilisien Radio. Gardéen Radio. غردية. نشوفوا غردية واش فيها. Algérienne. Gardéa. جزائري غرداية. ندخلوا فيها نشوفوا واش فيها. الله أعلم ما تمشيش، راهي في الليل، راهي في سبات. هما يخلدوا السبات من 8 مساء إلى 7 صباحا. نخرجوا منها نزيدوا نسحبوا. Allemagne. Afrique du Sud. إفريقيا الجنوبية. Albanie. Allemagne. Arabie Saoudite. Arménie. Australie. Autriche. Belgique. République tchèque. Moldavie. مثلا Syrie. Thaïlande. Togo. Sénégal. Tunisie. Ukraine. Tunisie. تونس مثلا ندخلوا فيها. Tunisie. شحال عندها من إذاعة؟ Tunisie. Tous les emplacements 29 radios. 29 إذاعة بكل الولايات هي. Gerba Radio. جربة إذاعة واحدة. Gafsa 2 Radio. قفصة زوج. Hammamet 1 Radio. حمامات واحدة. Kerouan 1 Radio. قيروان واحدة. Kef 1 Radio. الكاف راديو واحد Mansel Bourguiba 1 Radio. إلى آخره. نخرجوا منها. Sri Lanka. سريلانكا. Reste du monde. غاس ديموند ندخلوا فيها. باقي دول العالم واش Tous ندخل. les emplacements 77 radios. 77 إذاعة. Andorre 1 Radio. Angola 1 Radio. أنغولا Antigua et Barbuda. Argentine 4 radios. Bahreïn 3 radios. إلى آخره. مثلا Pays-Bas. Malaisie. ماليزيا. Indonésie. Haïti. Islande. Israël. Inde. حتى إسرائيل راهي هنا. Espagne. Estonie. إسبانيا. Côte d'Ivoire. Estonie. Finlande. Ghana. Gambie. France. فرنسا شحال عندها من راديو. Tous les emplacements 1498 radios. نعاود نسمعوها.
جميع المواقع 1498 راديو. فرنسا وحدها عندها 1498 إذاعة. Gambie, Haïti, Finlande, Canada, Bénin, Chypre, Côte d'Ivoire, Cuba, Croatie, Danemark, Espagne, Estonie, Finlande, Gambie, Ghana, Grèce, Haïti, Hongrie, Inde, Indonésie, Iran, Irlande, Islande. Reste du monde, Afrique du Sud, Albanie, Allemagne, Arménie, Australie, Autriche, Bangladesh, Belgique, Biélorusse, Bosnie, Brésil, Bulgarie, Burkina Faso, Bénin, Canada, Chypre, Croatie, Cuba, Côte d'Ivoire, Danemark, Espagne, Estonie, Finlande, Gambie, Ghana, Grèce, Haïti, Hongrie. Supprimer les pubs, se débarrasser des publicités. Vous pouvez rencontrer des interruptions. Supprimer les pubs, se débarrasser des pubs. Bouton close bouton. Explorer bouton close bouton. OpenNet V Radio. Vous pouvez rencontrer des interruptions de lecture car les optimisations de la explorer. Vous plus de favoris. Recherche. Zone de texte. Affichage de G. Arrêtez l'enregistrement. J et J. O. P. Et J. Caprice Folk Celtic Gypsy Punk Folk Russie 96 Égypte. Recherchez. Clavier France Exclusively Grégory Porté Artiste Web Radio. Caprice Folk Celtic Gypsy Punk Folk Neptune Classique et Jazz 93.8 Classique Exclusively Grégory Porté Artiste Web Radio. Accent aigu AU 128 pays et emplacement. Algérienne Égypte. هاي لك مصر مثلا. مصر شحال عندها من إذاعة؟ Tous les emplacements 18 radios. 18 إذاعة. 49 radios. القاهرة 9 راديو. القاهرة 9. Hurghada 2 radios. الغردقة 2 راديو. الغردقة إذاعتين. Web Radio 7 radios. إذاعات الويب 7 مثلا. نخرجوا من الدول نشوفوا الخيار الثاني للإذاعات. Pays et emplacement. Genres musicaux. جور ميزيكو. الأذواق الموسيقية ندخلوا فيها مثلا. Genre recherche. Favori plus d'obs classifique 0S60 classification non bouton. 0S63 radio. 2010 secondes 31 50 secondes 18 radio. 60 secondes 70 secondes 80 secondes 90 secondes 197 radio. Bala 38 radio. القصص 38 راديو. مثلا قصص 8 إذاعات. Bande son 49 radio. الصوت 49 راديو. مثلا Bluegrass 9 radio. البلوة 9 راديو. Blues 80 radio. Bollywood 1 radio. Brésilien 80. Caribéen 6 radio. Catholique 200. Celtic 5 radio. Chanson 5 radio. Chill 64 radio. هذه كلها أذواق موسيقية، كل واحد والميول نتاعو. كاين عربية، كاين تركية، كاين شعبية إلى آخره من الأذواق. Pays et emplacement. Radio d'utilisateur. راديو المستهلكين. فافوري هنايا الخيار فافوري. واش درنا في المفضلات؟ Radio populaire. إذاعات الشعبية. Réseau de radio. ريزو هذه خاصة بالإنترنت. Réveil. ريفي وقتاش عم درتو الريفي؟ احنا ما درناش. Enregistrement. إذا سجلت حاجة راح تلقاها هنايا. Planning. كيف المخطط. Minuterie de sommeil. مينيتري هذه مؤقت النوم. ريغلاج إعدادات. هذا هو تطبيقنا لهذا اليوم. إن شاء الله ينال إعجابكم، ولكم تركت لكم الاكتشاف لأنه حصة واحدة لا تكفيه. أنا درت شرح مبسط ولكم الاكتشاف المعمق. والسلام عليكم وإلى الملتقى إن شاء الله. ولا تبخلوا علينا بالملاحظات والانتقادات والإعجاب إلى آخره. نحن في خدمتكم ما دمنا أحياء. والسلام عليكم وإلى الملتقى إن شاء الله.